علیگو خدمت شما عرض کنم که خواستم یک ویدیو دیگه بخشش شم جور کنم از امزی باغچه گک خو. دیروز قنجغی آتیت بوسین ماما قسم کدم، او بخشی مو گفت که چی آب و هوایی داره جاغوری دمی وقتا، دمی فصل. مو گفت که کوی پشت خانه شی یک رقم سبز است، یک رقم سبز که بی سابقه بوتا ده اونجی سبز کده امسال. باز ما بخشش گفتم والا نوش جانتان، یک عالم زمین درین ده اونجی آب است، چقدر لذت مبرین. ما بیچاره گو فقط یک تخل زمین ده پیش خانه خو دری، همینجی دو دنه درخت شنده، دیگه کسب و کار که ما ندرسته بگر بیا امزی تکراری امزی گول بگیریم. علیگو ما همی گول خو ره در شم نشو بدیم. تو رو دیگه نزدقن گول مزقتی. اینمی چیه؟ ای به نام کریپ مارتل یاد میشه. 100 دفعه گفتم به نام چیز یاد میشه، کریپ مارتل عزیز و قرآن خور. اینمی درخت را بگیر ده پیش خانه خو بشینو. ای یک چیز داره، یک دلیل داره که ما ده این شندم. ای کلان میشه، کلان شد اینی چیز اورسی خانه از مایه واز بیلی. ای باز گول ازی یک رقم بوی میدیه، یک رقم بوی میدیه، یک سنت خاص داره، فهمیدی؟ باد که بیزنه تمام خانه تر فری مفت باشه تو عطرآگین منه. یکی بوگه که فصل خزانه، درجه حرارت هم از طرف شاو که است -2 اینا مشه، شیشای موتر هم تو قرص یخ می‌زنه. و بعد من اینی گلار بخشش نشان بدم، باور کی میه؟ این گلار نام خدا سی کو تو، وقتی که هوا -2 شنه، تمام جا یخ بیزنه، اینا چطور خبر نشده بلکه ما زمستو شده؟ یا گفته و پیش ازی که زمستو مشه، هنوزم تیر ماه بیت که زود زود گلای خو ره کنید که خلاص شنه. نمی‌فهم چه سور داره. Ranish, Connie. How you doing? What are you doing? I'm playing on the froggy. Oh, is that called a froggy? Yes. That's nice. Show me how fast can you do. Oh, wow. That's really fast. What's next, Ryan? What are you gonna do next? Let's slide. Okay, let's go to the slide now. So what's up next? Gonna slide. Okay. Nice. Oh. It hit my eye. What happened? The ball hit my eye. Do you see that? You hit the ball and it bounced back and hit your eye? Yes, do you see that? I didn't see it. I missed it. Sorry. Do it again. Uh-oh. Rani, kick the ball to me. Ooh, harder. Good job. مو قد رایان اخلی خو امده ده بالوی خانه از ما ده اینجا یک ریزه پارکک استه، کمک ساچ تیر شده دیگه. خوب باد امروز دیگه، هوا هم خوبه، خدا شکر کمک آفتابیه. صبحکی چی بود؟ ابری بود. Whoa, nice. That was fun, Rayani, this time. Right? I wanted to catch the ball okay this time.